ناظر راڻيپور ۾ سنڌ جا ٻيٽ سنڌ جي ملڪيت جي سري هيٺ مچ ڪچهري منعقد ڪئي وئي. ان حوالي سان ڏسو ٿا غلام شبير جوڻيجو جي هي رپورٽ. ناظرين اوهين ڏسي رهيا آهيو ته اسين راڻيپور ڀرسان ڳوٺ هوت ۾ موجود آهيون جتي جيڪو آهي سو سوين سنڌي نڪري آيا آهن ۽ مچ ڪچهري لڳائي وئي آهي شاعري پڙهي پئي وڃي ۽ بهترين سنگر به اسان وٽ موجود آهي ان سان به ان سنڌ جي ٻيٽن بابت جيڪي قبضا ٿين پيا ۽ سنڌ جي ڪلچر بابت ڳالهه ٻولهه ڪيون ٿا ته انهن جو وڌيڪ ڇا چوڻ آهي ان بابت. اهو پيغام ڏيڻ ٿا چاهيون ته ٻيٽ سنڌين جو حق آهي ۽ سنڌين جي ملڪيت آهي سنڌين جي پراپرٽي آهي اها سنڌين جي رهندي پر اسان ان ٻيٽن کان سواء ڪوئي به سنڌ سان ناجائزي ٿيندي ته اسان سڀ گڏجي ڪري سنڌي سڀ گڏجي ڪري ساٿ ڏينداسين. پيغام ٿو ڏيان پنهنجي سنڌ جي توسط سان ته اسان هي جيڪي مچ ڪچهريون اهي اسان جي سنڌ جي هڪڙي ثقافت رهي آهي سنڌ جي هڪڙي تهذيب تاريخ رهي آهي ۽ ان تاريخ کي ور پوري سنڌ مان جيڪي مهمان آيا آهن انهن جو هتي جيڪو ڪٺ ٿيو آهي برادري جو اهو مچ ڪچهري جي حوالي سان ٿيو آهي ۽ اها هڪڙي روايت آهي اسان جي سنڌين جي جيڪا اسان پنهنجي هنن موسمن ۾ خاص ڪري ملهائيندا آهيون. تعاون ڪري هڪ مچ ڪچهري وڏي پيماني تي رکي آهي جنهن ۾ سنڌ مان ڪنڊ ڪڙڇ مان مهمان آيا آهن ۽ هتون جا رهواسي به ڪافي آيا آهن. اها اسان جي ثقافت آهي ان کي پروموٽيڊ ڪري ٿي. هتون جي معدنيات جيڪا به آهي اها اسان سنڌين جو حق آهي. اسان ٻئي ڪنهن کي کسڻ يا ٻئي ڪنهن تي به ان تي قبضو ڪرڻ نه ڏينداسين. ائين جيئن ته سنڌ ۾ جيڪي قبضا ٿين ٿا ٻيٽن تي اها سنڌ جي ملڪيت آهي اسان جي ملڪيت آهي اها ڪنهن جي به ملڪيت ناهي. ۽ اسان پنهنجا حق شني وٺنداسين ۽ ڪنهن کي طاقت ناهي جو اسان کان حق جيڪو آهي سو شني. سنڌ جي ٻيٽن خلاف جيڪو آواز اٿاريو آهي اسان انهن کي سلام پيش ٿا ڪيون ۽ وفاق کي ٻڌائڻ ٿا چاهيون ۽ جيڪو هتان جو جيڪو ميٽرڪ پاس جيڪو نان ميٽرڪ جيڪو گورنر آهي ان کي ٻڌائڻ ٿا چاهيون ته هي ٻيٽ سنڌ جو جيڪو آهي سو ملڪيت آهن ۽ ڪڏهن به توکي پنهنجي ملڪيت سان سنڌ جا ٻچا اڃا سنڌ جا جوڌا جوان زنده آهن ڪڏهن به توکي وفاق کي ڪڏهن به اسان سنڌ جو جيڪو ٻيٽ آهن اهي ڪڏهن به ان کي حق پنهنجو کائڻ ڪونه ڏينداسين.